خير ته آهي پٽ، تو هي ايڏو کاڌو آ، کائي کائي شهر ۾ ڏڪر وجهي ڇڏيو ٿي. هلا اجا الزعيم العظيم. Aladdin motherfucker! پٽ ڏي حال وال ڏي ڀلائين چپ ويٺو آن هٿ ۾ ڪجهه ڪانهئي سج ڪاڏانهن اڀريو آ اڄ هونء ته ڏس جڏهن ڏس ته کائيندو رهندو آ پٽ ايڏو بم ٿي ويو آ تڏهن مڙندو ناهي کائڻ کان. پپا صبح کان وٺي ڪاڏانهن کاڌو آ پيٽ ۾ ڪوئا ڀڄندا ٿا وڃن پئسا ڏنا ئي ڪانه آهن پئسا ڏيو ها ته وٺي ڪانه وڃي ڪجهه هاڻي ٻاهران وڃي اهڙا ائين هاڻي پراٺا ڏسي آيو آهيان اهڙا بک لڳي آ هاڻي الا ڏسي آيو آهيان پيٽ ۾ ڪوئا ڀڄندا ٿا وڃن جلدي ڪيو پئسا ڏيو ته ڪجهه وٺي ڏيان. پٽ اي ڇا ٿو چئين اڃا بک لڳي آ صبح کان وٺي هيڏو کاڌو اٿئي چار داليون کائي چڪو آهيان ٻه پيپسيون هڪ بروسٽ اڳوڙ پيزا آندم تنهنجي لاء هوڏانهن پيزا هٽ تان هڪڙو برگر اڳوڙ کاڌوئي وري اڳوڙ ٻاهر ڏٺو ٿي قلفي وارو ڀڄندو ويا نالي ۾ ڪري ڪري زوري وٺي آيو آهيان اها به ڇا ٿيو ٿي اڃا تون ڪجهه نه کاڌو آ خير ته آهي پٽ تو هي ايڏو کاڌو آ کائي کائي شهر ۾ ڏڪر وجهي ڇڏيو ٿي شرم ڪر ڇورا بم ٿي ويو آهيان. ڪاڏانهن کاڌو آ بابا صبح کان وٺي بک تي موئو آهيان. ان کان ڪري ته توهان جي گهر ۾ مان جيڪڏهن پيدا ئي نه ٿيان، روڊ تي پيدا ٿيان، اهي به توهان کان گهڻو مون کي کارائين ها. صفا نه ٿا کارايو يار، بک تي ماري ڇڏيو اٿو توهان ته. ها پٽ ڳالهه ته تنهنجي صحيح آ، مان پوري زندگي پنهنجي ۾ هيڏا ٻار ڏٺا آهن پر تو جهڙي آفت مان ڪڏهن نه ڏٺي آ ۽ مان کي ته لڳي ٿو مان هاٿي جي ٻچي کي جنم ڏئي ڇڏيو آ جو هيڏو کائي ٿو، کائي کائي شهر ۾ ڏڪر وجهي ڇڏيو اسان جو گهر ختم ڪري ڇڏيو اٿئين. ۽ الله تعاليٰ کي اسان کي اها عذاب الاهي نرڙ ۾ هڻڻي هئي سو لڳي، باقي اهو تنهنجو ڏوهه ناهي پٽ، ٺيڪ آ نه اهو اسان جو ڏوهه آهي اسان توکي جنم ڏنو. پٽ تون فڪر نه ڪر، هاڻي مان تنهنجو بلو ڪري ئي رهندم، ڏسجانء اهڙي هنڌ مان توکي فٽ ڪندم نه تون اتان نڪري ئي نه سگهندين. صحيح آ صحيح آ، صبح کان وٺي جيئن ڪجهه نه کاڌو آ پوء به اڃا مان کي ٿو چوين جاتي بلو ڪرڻو ٿي ڪر هل، مان به ڀڄي ايندم ٻن ڏينهن ۾ هيڏي نه پريشان مان تنهنجو پٽ نه آهيان، بيهه ڀلا بيهار تون ڏس. ڇا ٿو چئين؟ صبح کان وٺي ڪجهه به نه کاڌو ٿي. هي صبح واري جيڪي به ڀاڄي پئي سڄي تون کائي ويو آهين، ٽن ڏينهن جي ڀاڄي هئي. اڄ مان هاڻي هاڻي ڀاڄي وٺي آيو آهيان ۽ اگر هن کي هٿ لاتوئي نه پوري رات ٻاهر ڪڍي ڇڏيندومانء پوء پوري رات ڀلي سيء ۾ سڙ پيو ٻاهر. منهنجا مالڪ هي ڪهڙو ظلم آ، ڪهڙو پيء ڏنائين مان کي. اڙي ڙي اڃا روئين ٿو ڙي، بس ڪر ڏرا ته ائين ڏيانء نه ڪن جي هيٺان. ۽ هاڻي مان ٻاهر ويو هيم مان تنهنجو بلو ڪري آيو آهيان اتي فاسٽ اينڊ فيوريس جو هڪڙو دڪان آ انهن کي هڪڙي ڇوڪري جي ضرورت آ ٺيڪ آ نه مان تنهنجو بلو ڪري آيو آهيان سڀاڻي کان وڃي انهي سامان کڻ سامان کڻي سپلاء ڪر سو به گڏهه گاڏي تي تون لوڙيندين نه هڏ هلائيندين نه توکي خبر پوندي ته ڪمائڻ ڪيڏو ڏکيو آهي کائڻ ڪيڏو سولو آ هڪ ڏينهن ۾ پنجن ويهن جي مالي ته ماني ٿو کائين ڏرا سڀاڻي کان وڃ ته خبر پئي نڪر هاڻي. نه ڏسين ٿو نظرون نظرون هيٺ ڪر وري ٿا ٽر. اي ڀيڻا وڃان ٿو وڃان آزار ڪيو اٿئي وڃي به نٿو ڪري ٽوٽي ٻاهر به نٿي لڳي.